السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا ملتان۔ ویور، جیسے کر خیر نال۔ امی ہوݨی اڄ آ انہاں نے ملتانوں، مولوی بھرا آ انہاں نے خیر نال، ولا اسی تہاکوں انہاں نال ملویسوں، طبیعت انہاں ماشاءاللہ سیٹ ہے ہݨ۔ ویور، دھاں دھو کے فریش تھی ڳئے ہیں۔ پہلے ڄلدے ہیں سبزی شبزی گھندے، ولا اݙوں امی ہوݨی کوں اݙے تے چینے، مولوی خیر نال آ ڳئے اݙے تے، اوکوں ڄل تے گھندے ہیں۔ فریش تھی ڳئے ہیں۔ تساں سمجھدے ہو ساݙا کالا سوٹ ہکو ہے، ݙو ترے ساݙے کالے سوٹ ہن۔ مطلب تساں سمجھا ہکو کالا سوٹ پئی طرح نے، کیا ہے نا۔ ویور، موٹر سائیکل کڈھ تے آپاں ڄلدے پئے ہیں، پہلے ڄلدے دکان، تھوڑا جیہا کم ہے، دکان دا کم کرݨ بعد ڄلدے سبزی شبزی گھندے، ݙکھینے تاں سبزی اڄ کیا پکینے پئے ہیں۔ ویور، دکان دے کم شم جیڑھا یوگی دے سے کر ہݨ ڄلدے پٹھان کوں شربت پینے، گرمی دی شدت اڄ ٻہوں زیادہ ہے۔ پٹھان یار ہمیں پانی پلا۔ ویور، صندل پہلے پا چکے، بس کر پٹھان۔ یہ کیٹ سٹے نا پئے۔ جامی شیریں۔ بس۔ اڄ تھوڑا سا بݨا کے آیا پٹھان، کیا وجہ ہے؟ جمعہ ہے۔ ویور، گلاس آ چکے پینے، تاں تساں پینے، تساں پینے۔ یہ پیو ٹھنڈا ٹھنڈا۔ سبزی شبزی گھن تے گھر پہنچ کے فوجی آیا ٻیٹھے، ملتان ٹھیک ہے۔ ویور، ول ڄلدے پئے فروٹ گھندے ہیں، سلنڈر بھروینے، ݙیہدے کتنے دا فل تھیندے، کتنی کلو دا، ساکوں پتہ نہیں، پہلے دفعہ بھروینے تساں۔ ڄلدے فروٹ شروٹ گھندے، تاں ݙکھینے کیا فروٹ گھندے ہیں۔ ویور، اتھوں گھندے پیسے مٹھڑیاں، بھائی ہن ماشاءاللہ، پیسے کاڑی نے، یہ مٹھڑا تے رعایت کتنی ماشاءاللہ۔ ویور، اتھوں گھندے سے ماشاءاللہ انگور رعایت نال ݙتے نے چاچو جی نے، 250 روپے کلو۔ ویور، اتھوں گھندے سے سیب، ماشاءاللہ۔ ویور، پورا ہی سمجھے 1080 روپے دا سلنڈر بھریجے، سبزی شبزی سارا گھن کے تہاݙے سامݨے 2500، 3000 روپے لا ݙتے۔ یہ سمجھے جمعے والی وار گھر ٻاہنے نا ساری جمع پونجی ختم ہوندی وے۔ ویور، ایݙوں بھرا ساݙا فوجی سوٹ استری کریندا کھڑے۔ کالا جوڑا۔ دھاں دھو کے فوجی تیار تھیا ٻیٹھے، ہݨ ہک دکان چھوڑݨ ڄلدے ہیں۔ ویور، مولوی خیر نال گھر آ چکے، ماشاءاللہ ہݨ طبیعت کوئی سیٹ ہی سیٹ ہے یا حالی ملتان ونڄݨے؟ اے ملتان دے بہانے ہن بس، طبیعت سیٹ آئی۔ ویور، ٹی چیک کرو، ماشاءاللہ ٹی the pressure ݙیکھو کیویں توڑ تک ہے۔ موٹر چلدی تاں پریشر تیز تھی ویندے۔ ݙکھاویں ٹی ہے کیڑھی؟ اے ویور، پلاٹ ݙیندے کھڑے ٻوٹے کوں پاݨی، ہݨ پریشر چیک کرو ٹی دا استاد جی، کمال ہے یار۔ پورے پلاٹ کوں کور کیتی وے پریشر۔ ٹی گھن کتنے دی ہے؟ مہنگی تاں نہیں؟ نہ، نہ، 40 روپے دی ہے بھیا۔ اوئے تاں کجھ ہی کائنی۔ ویور، جنہیں گھر ٻوٹے نہیں، او ٹی گھنے استاد جی، کمال، پریشر ماری ہلی۔ پاݨی the pressure ݙیکھو۔ بند تھی ڳئی ہے۔ ویور، ݙیہدے پئے، اتھاں بڑی پئی وے کیرلی، اتھاں بڑی پئی ہے۔ ترے ٻوٹے پاݨی سمجھو نالی اچ اݙی جو نے۔ اساں اتھاں کائنی بڑی پئی۔ سوچے سے اتھاں ہی بڑاؤں تے اس جا تے بڑاؤں، اتھاں بڑی پئی ہے۔ جلدی جلدی سمجھو نالی بڑا کے نولا تو ݙکھینے۔ ویور ݙیکھو، اس جا تے بڑا گھدی ہݨ، ایویں سمجھو ایں ٻوٹے پاݨی لڳ ویسی آرام نال۔ ہݨ اتھاں بڑینے ڄل کے۔ ویور ݙیکھو، ہݨ اتھاں ہی پاݨی پہنچدا پیا وے۔ ݙیکھو کیویں سپیڈ پکڑی، یعنی اتھاں ٹکر ہے پئی، ٹکر ہٹاؤں سو تے سپیڈ پکڑیسی۔ سپیڈ پکڑ۔ موٹر چلسی تے سپیڈ پکڑیسی۔ اساں پریشان تھی ڳئے سے، پاݨی کیوں نہ پیا؟ اصل اچ اتھوں جوڑ دو پیپ لا ڳئے، پریشان میں آکھے پاݨی کیوں نہ پیا، پاݨی سپیڈ ٹائٹ ہے۔ ہݨ اے جوڑ لا۔ ویور، گھر ٻیٹھے سے، اتھاں آئے سے بخاری پھاٹک دے نال، ماشاءاللہ اے سارے دوست آئے ہوئے کراچی چوں۔ السلام علیکم۔ اے کوں تاں ڄاݨدے ہو، معاذ کوں، میرا یار ہے، پہلے ویڈیو چ آنا ہونے۔ ٻیا بھائی جان، طبیعت صحت؟ ٹھیک ہے۔ اساں کے دوست نال ذرا گھمی پھرے ہوں۔ گھر پہنچے، دوستاں نال گھم شم پئے، سارے گھر ایویں سمجھو ݙو نویں مہمان آئے ودن، ہک رتی تے رتا۔ ہک ٻئی ہے، اݙوں کھڑی ہے۔ ٻئی ہے؟ ہاں۔ ترے مہمان آئے ودن اول۔ اے ݙیکھو، ہک ٻیا اتھاں کھڑے وے۔ نویں مہمان کوں روٹی شوٹی کھوینے، نک دھوینے۔ ویور، روٹی کھانے وے تاں او کٹھے کھانے۔ او تہاݙے سامݨے سویرے ایویں سمجھو نان چھولے نال ناشتہ کیتا جی، ہݨ روٹی کھانے۔ آلو گوشتڑ تے تندور دی روٹی۔ ویور، اے سارے گھر نواں مہمان آئے، ہک اصیل ہے۔ اے اپݨے سمجھو راوݨ دا ٹکاݨا لبھیندا کھڑے۔ اے سمجھو چڑھݨ دی کوشش کریسی۔ اے ݙیکھو۔ ہو ڳئی۔ اوہ، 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 او دیوار تے چڑھ ٻیٹھی ہے، ݙیہدے پیو۔ او دیوار تے چڑھی کھڑی وے۔ جنگلی ہے نا، اے جنگل دی ہے۔ ویور، اے نویں مہمان ہن ملتانوں۔ اے اپݨا کھاݨا شاݨا کھاندے پن، ولا انہاں دے کھݙی شݙی پئی ہے، انہاں کوں ڈھکے نے مہمانیں کوں۔ اے ݙیکھو، اے کھݙی کھڑی ہے، ایݙوں اے کھݙی ہے، اے پنجرہ کھڑے۔ ماحول پورا نظام وی آئی پی بݨایا ہویا اساں۔ ویور، اتھیں ہی کرنے اساں اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کرنے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔